عزت مندو منگا تاسو لا بکار دی چې د هر قسم حالات مقابله منگا تاسو حالات مختلف دی زوانان د قوم سوچونه بدلی زوانان د قوم احوال هغه بدلی چې کله زوان صرف او صرف په حالاتو بس ونخلی او داسې کردار اختیار کی چې حالات خراب دی سب سو کم حالات خراب دی زب سنگ مخ کے ترقی وکم سنگ با مخ کے لار شم سچل بو کم یا ساتی اغا قوم چه تم ترقی نکی وکر زوان قوم بدلول غواڑی نو قوم یقینی اغا بدلی دیش منگا و تاسو اشپی کرنا کل او دکیگو نو خیالو نو کدیر بنگلی جوڑی دیر عبادی جوڑ دیر سزونو و سہر چه کل منگا و تاسو را پاسو منگا و تاسو اغا خیال اغا سوچونو مانی عملی کار چه دیگا نکو اے مسلمان اے زوانا تا عملی زندگی تا چھ دیا غراش تا عملی زندگی اگا اپناو کا چھ پا کم کار کی نو اگا کار دیر پا ایمانداری سر ہوگا چھ تا اگا کار پا ایمانداری سر ہوگا کو یقینی طالب اللہ جل شانہو یورس ترقی اگا در کی تا گیر چاہ پیر حال کو حالاتو تمو گورا تا تا بخلق زین وقت یو سخبر کی زین وقت یو بل سخبر کی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی زما سارا پارا چھ دیا غنمو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم گیر چا پر خلق سمرا اغا خپک چا ورته مجنون ویو چا ورته ساحر ویو چا چلے مختلف تحمتون پر ولا گول خو جناب نبی علیہ الصلوۃ والسلام دا ونے ویل کہ دا خلق ما تا ساحر وی دا خلق ما تا مجنون وی دا خلق ما تا نعوذ باللہ لی ونے وی لہذا بدا کار پری دما او کی بنا ما چا دا خلق ما بس دا خبر نکی نا عزت مند مسلمانا جناب نبی علیہ الصلوۃ والسلام اغا حالات تو نہ قتل پریشان نش او مخ کے سے اغا لاڑ رہے قران کریم کی مت اللہ جل شانہ دو فرمائل ولا يحزنك الذين يسارعون في الكفر چ اے خو گ پیغمبرا دا کافران چ ستا خلاف سمر مشنو نہ کئی چ دوی پدی دوی دے مشنو دو وجن تلا خپل کار پر تغم جن شی چرتا زکتی لوی کار باندې سے اغا روان حالات دین داسی مو متاثر کی گئی اتا سو چھ پلان کیسز داسی گرانے کی روان دے پلان کیسز داسی چل دے نہ بئی دا حالات بدا غرنگ سے اگر روانی او زوانان بدا حالات سے اگر بدلی زوانان بدی قوم لا ترقی سے اگر ور کی او دارنگی کو چر تمنگ تا سر ہر سفرا خشی خدا اللہ تعالی نعمتوں منگ تا سو مانی بنشی منگ تا سو بنا کام شو زوانا حالات نہ مگ گھبراوے گا بلکہ دمخ کے تک کوشش اگر وکا او چھے کم کار درانی ولے دے اگا کار دا محکواری کوشش وکا انشاءاللہ تعالی حالات بدا سے سلے اگا قبلی گی او دارنگی دا لاس نا موقع چلے اگا مبوزا بلکہ دا حالات جتا تا کم موقع ملاوی گی او دارنگی تا تا ترقی و راز ملاوی گی نو تشا تا کی گا مو بلکہ مخ کی تک کوشش پاگے باندے کوا بل گیر سرا یو دنیا مالدار ترین سڑے دے اگا یو زل یو رپورٹر وا اگے تے تپوسو کو چستا دا کامیابی راس سدے تا ولی دومرا کامیاب شوی اغا ولی یو چک بک چلے اغا کیو خودو مخیتا تا ویویل دے چک بک بانی زان تا ولی کا چی سمر رقم پیسی ستا پکاری اغا پا دی بانی درش کا زان لا او نن نپس دا اغا بتا لزا سدے اغا خاما خادر کم زکا اغا سر پیسو سا کمینو اغا رپورٹ دی ویل چی نا بای زمان دے پکار زچ دے دا پیسی ناخلما زمان دی دا ضرورت نشت دے اغا چھے کلے چک بک تاکے نے واپس واغستو نورتوی ویل زما دا کامیابی راز دا دے چھے زو خموقی دا لاس نسلے اگا نورتو ما تالا اللہ تعالی یو مقدر کرلا ما تالا در کرلی چک بک ادا بتا واخری او زان لوا پی رقم مولی کی او دارنگی پیسی و بزان لولی کی اندا تاس دا مالداری یو خموقوا و تا دا لاس نور کرلا او زدا سی قمق کرلی زدا سی موقی دا لاس نا اگا نورکو ما زوانان تاسو مانی با اللہ جل شانہو مقراولی حالات براولی و تاسو با اغا موقع اغا حالات دلاسنا اغا نور کوئی اغا چانس با دلاسنا چلے سری اغا بوزی نا تاسو با انشاءاللہ دلاسنا اغا کامیاب شئی نو دے وجن دا حالات و دا مگورا یزدہ سی کمزورے مزدہ سی منا بلکہ دا مختی دا تک کوشش کوا زان کامیاب کا دا زان کامیاب کی اللہ تعالی و تاسر اغا خامخا کامیابی وما علینا اللہ